بھیݨ بابے سݙئی تے کوفے ونڄݨا پوندے۔ کوفے، کوفے ونڄݨا پوندے۔ تے بی بی آہدی ہے، کیویں ویسوں؟ مولا حسن پئے فرمیندن، اٹھ ہوسی اتے کچاوا، پردہ، محمل بݨ ویسیں۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، او محمل کیکوں آہدے؟ بھائی کوئی محمل ݙٹھے ہوئن؟ خیر، محمل تے ٻہہ ڳئی۔ میری سیݨ دی جیڑھی اڄاں ہی سفر اچ ہے، اڄاں ہی، اڄاں تئیں مسافر شام نہیں وے سݙیندے؟ یا آکھو مسافر شام نہیں؟ اگر مسافر شام ہے تاں اڄاں ہی سفر اچ ہے۔ میری سیݨ دی زندگی دے پہلے سفر دی پہلی منزل ہے 2 میل۔ 2 میلاں بعد اوں دائی دو ݙٹھے جیکوں سارے ماء سݙیندے ہن۔ اماں، اے حسن بھرا کول پچھ، اڄاں کوفہ نہیں آیا؟ میں تھک پئی ہاں۔ میں تاں ایویں آہداں، زمین پیراں چوں نکل ڳئی ہوسی تے بھراواں بھیݨ کوں تھکایا نہ ہوسی تے کوفے پہنچ ڳئی۔ استقبال تے او علی آیا جیندا محمد استقبال کریندا۔ فرمایا، میں پیو ہو کے، زمانے دا امام ہو کے تہاݙا شکریہ ادا کرݨ آیا، تساں میری دھی کوں گھن تاں آئے ہو۔ فرمایا، حسن جیویں احسان کیتے، ہک آخری احسان لا، اندر لڳا ونڄ، میری آمد دی اطلاع ہی ݙے۔ تے بھیݨ کول پچھ، بابا پیا آہدے، میں لڳا آواں۔ امام حسن ونڄ کے ݙسا، بابے ہوݨی آئے کھڑن، تے بابا پچھدا کھڑی، میں لڳا آواں۔ حسین دو ݙیکھ کے آہدی، ٻاہروں تھی کے ݙیکھ، ݙیکھ ݙی کھڑا ہے۔ امام حسین آہدے، میکوں ٻاہروں تھی کے ݙیکھݨ دی کیڑھی لوڑ ہے؟ ݙی کھڑا ہے۔ آہدی، بابے کوں آکھ، توں میݙو ݙیکھسیں، میں تیݙو کیویں ݙیکھساں؟ پتراں آ کے ݙسا، فرمانے نوں آکھو تیری مرضی، لیکن بابا پیا آہدے، ہݨ حکم امام ہے۔ پہلے عروہ مہاری ہئی، وت کوئی ٻیا ہوسی۔ اے 5 میل اچ مہار میں آپ نپیساں۔ میری طرفوں گارنٹی چا ݙیویں، آکھیں بابا پیا آہدے، میں پچھاں ݙیکھساں نہیں۔ اس سفر اچ جیڑھا کجھ میں آہدا ونڄاں، دل تے لکھدی ویسیں۔ مہار نپی وڄائے، ݙسیندا یہودیاں دا محلہ ہے۔ اے بنو قریظہ دا محلہ ہے، عیسائیاں دا محلہ ہے، سڄے پاسے قصاباں دا بازار ہے۔ ہک جاہ تے آ کے میرے امام قدم روکن، علی نہیں رکا، کائنات دا نظام رکا ہے۔ ہکل مار کے فرمیندن، علی آ، میں پچھاں نہ ݙیہدا، توں تھوڑا جیہاں پردہ ہٹا کے ݙیکھ، صدر بازار آ ڳیا۔ صدر بازار آ ڳیا۔ آواز آندے، بابا، بازار پتراں کوں ݙسیندے، میں تیری دھی آں۔ سیدہ نے جݙاں وت آسیں تیں حسن ہوݨے۔ سیدہ نے میں بازار تاں بند کرائے، پکھیاں دھیاں کوں اجازت نہیں جو پرچ مارن۔ ادھ رات the time ہے، یا بھرا ݙیکھݨ آلے نہیں، یا پیو ݙیکھݨ آلے نہیں۔ اللہ دا ناں ای، میں نہ ݙیندا، میکوں تھوڑا جیہاں ٹر کے ݙکھا۔ تیکوں لہندا میں نہ ݙیندا، میکوں ٹر کے ݙکھا۔ جیڑھے ٹر کے آئے ہو، قدم قدم دا ثواب ہے۔ ٹرݨا شروع کیتا ہے، ستویں قدم تے ڳئی، آہدی ہے، بابا، میں تھک پئی ہاں۔ علی دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی ہے۔ دھی دو ݙیکھ کے فرمیندن، گھر وچ ٹرݨا سکھیا کر، متاں آ ڳیا۔ میرا دور اڳوں ہو سڳدا ہے۔ او دور دے وچ تیکوں مات نہ او گھر وچ ٹرݨا سکھیا کر، متاں آ ڳیا اڄ ہو سڳدا ہے دور دے وچ تیکوں مات نہ ݙتا۔ او سئیں فرمایا، میں کیوں ٹرنا، میݙے ویر نہیں کوئی تھوڑے، میں بھیݨ دے ویراں۔